پسنی ءَ چہ بیگواہ بوتگیں ورناہانی کہول ءِ مردماں مکران پسنی زیرو پوائنٹ بند کتگ ءُ زہرشانی درشان کتگ۔ دگ بند بوگ ءِ سبب ءَ دگ ءِ دوئیں نیمگا مکران ءَ چہ کراچی ءَ روکیں گاڑی ءُ کوچ پھستگاں۔ زہرشانی کنوکانی گوشگ اِنت داں وہدے مئے چک آرگ نہ باں ما واتر نہ رویں۔ کیچ ءِ دمگ تمپ ءَ ورنہیں شاعر کریم بخش ولد منظور ءِ کوش ءَ پد آئی ءِ کہول ءِ مردماں تربت شہید فدا چوک ءِ سرا نندانک جتگ۔ کریم بخش ءَ تمپ کوہاڈ ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں تیر گواری کنان ءَ کشتگ۔ زہرشانی ءَ زالبول، چک، مردین ءُ بلوچ یکجہتی کمیٹی ءِ کارکن ہم ہوار اَنت۔ گوستگیں روچ ءَ تحصیل زہری ءَ آوار جتگیں ورنا ءِ بازیابی ءِ واستہ آئی ءِ کہول ءِ مردماں کوئٹہ کراچی مزن دگ سوراب زیرو پوائنٹ بند کتگ ءُ زہرشانی درشان کتگ۔ نندانک ءِ سبب ءَ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا ٹریفک ءِ روانی معطل، مسافر ٹرانسپورٹر جنجالانی آماچ اَنت۔ بلوچ یکجہتی کمیٹی ہم نندانک ءَ ہوار اِنت۔ سوراب ءَ ترندیں سارتی ءِ سبب ءَ زہرشانی کنوک ءُ پھستگیں مسافر جنجالانی آماچ اَنت۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ مادری زبان ءِ میان استمانی روچ ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ مادری زبان قوم ءِ پجار، علم ءُ فکر ءِ وسعت ءُ دیمروی ءِ واستہ ہاسیں۔ آئی ءَ گوشتگ، اقوام متحدہ ءِ چارٹر ءُ پاکستان ءِ آئین مادری زبان ءِ تحفظ ءُ دیمروی ءِ ضمانت اِنت۔ 21 فروری ءِ روچ مادری زبان ءِ قانونی حیثیت ءِ اہمیت ءَ اجاگر کنت۔ مسلم لیگ نون ءِ سینیٹر عرفان صدیقی ءَ گوشتگ، بارکھان ویل کینگ ودی کنگ ءِ کوشستے۔ سینیٹ ءِ دیوان ءَ وتی ہیالانی درشانی کنان ءَ سینیٹر عرفان صدیقی ءَ گوشتگ، اگاں پنجاب ءِ مردم نشانگ جوڑ بوتگ گڑا ایشی ءِ تہا بلوچستان ءِ ہچ وڑیں کرد نیست، دوئیں صوبہانی نیام ءَ دوری ءُ کینگ نیست۔ محکمہ موسمیات ءَ 24 بلوچستان ءَ برفگواری ءِ گمان پدر کتگ۔ بلوچستان ءَ برفگواری ءُ ہورانی دگہ سسٹمے اثر انداز بوگ ءِ گمان اِنت۔ کوئٹہ، قلات، پشین، قلعہ عبداللہ ءُ آئی ءِ کش ءُ گوراں گرند ءُ گروک ءَ ہوار ہور ءُ کوہانی سرا برفگواری ءِ گمان اِنت۔ آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ برطانیہ ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ مصنوعی ذہانت ءُ بے پائلٹ سسٹمز ءَ ہوار جوانیں ٹیکنالوجی مشاہدہ کتگ۔ انٹر سروسز پبلک ریلیشنز، ISPR ءِ ردا آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ برطانیہ ءِ جنرل رولینڈ واکر ءِ دعوت ءِ سرا وار منسٹر ءُ لارک ہل گیریژنز ءِ تر ءُ تاب کتگ۔ کوئٹہ ءِ دمگ شابان ءَ سیکیورٹی فورسز ءَ ناشرکاری ءِ کوشست بے سوب جوڑ کتگ۔ ناشرکاراں گوں دو نیمگی تیرگواری ءَ دو دلیریں پولیس اہلکار شہید۔ ناشرکار مزنیں سلاہ ءُ گوش ءِ منصوبہ جوڑ کنگ ءَ بیتگاں، بلے سیکیورٹی اہلکارانی پہ وہد ءَ کاروائی ءَ آیانی کوشست بے سوب جوڑ کنگ بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ کوئٹہ ءِ دمگ شابان ءَ پولیس چیک پوسٹ ءِ سرا تیرگواری ءِ ویل ایر جتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ، پولیس اہلکارانی سرا ارش بزدلیں کاروائی، مئے دلیریں پولیس اہلکاراں وتی جان ندر کتگ، ناشرکارانی مزنیں منصوبہ بے سوب کتگ۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ کوئٹہ ءِ نواحی دمگ شابان ءَ پولیس چیک پوسٹ ءِ سرا تیرگواری ءِ ویل ایر جتگ۔ محسن نقوی ءَ شہید بیوکیں دو پولیس اہلکار خراج عقیدت پیش کتگ ءُ کہول ءِ مردماں دلی ہمدردی درشان کتگ۔ محسن نقوی ءَ گوشتگ کہ پولیس اہلکار ءِ قربانی ءَ سلام پیش کناں۔ کوئٹہ ءِ دمگ کیچی بیگ سکندر آباد ءَ بمب تراک بیتگ، آئی ءِ آسرا یک مردمے بیران۔ پولیس ءَ گمان پدر کتگ کہ بیران بیوکیں مردک یک جاہ ءَ بمب ایر کنگ ءَ روگ ءَ بوتگ کہ تراکتگ ءُ وت اشی ءِ آماچ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ 5 سال ءَ برآمدات ءَ 60 ارب ڈالر داں سر کنگ ءِ واستہ حکمت عملی جوڑ کنگ ءِ کڈنی داتگ۔ وتی بیان ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ برآمدات ءِ گیشی ءِ واستہ سروسز، I T و زراعت ءِ پڑا توجہ دیگ بی و 5 سالہ برآمدات 60 ارب ڈالر داں سر کنگ ءِ واستہ حکمت عملی جوڑ کنگ بی۔ کراچی ءَ دگہ یک ٹینکر ءِ ویل پیش اتکگ۔ ویل بفر زون ءِ بی are society ءَ پیش اتکگ۔ واٹر ٹینکر ءِ پہیہ ءِ چیرا لپاشتگیں نو عمر بچک بیران بوتگ۔ برانز گپتگیں مہلوک ءَ سنگواری کنان ءَ واٹر ٹینکر ءِ شیشگ پروشتگ، جبکہ پولیس ءَ ڈرائیور دزگیر کنان ءَ ٹینکر قبضہ ءَ زرتگ۔ سپریم کورٹ ءِ آئینی بینچ ءِ روبرو کیس گوشدارگ ءِ نیام ءَ جسٹس جمال مندوخیل ءَ ریمارکس داتگ کہ ویل ءَ بیران بیوکانی کچ ناشرکاری و نادراہی ءَ چہ بیران بیوکینانی کچ ءَ چہ گیش ایں۔ مزنیں گاڑیانی اوور لوڈنگ ءِ ہلاپ کیس سپریم کورٹ ءِ پنچ باسکی بینچ ءَ گوش داشتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ وکیل بیرسٹر ظفر اللہ ءَ دلائل داتگاں۔ حکومت ءَ لین ءِ نہاداں کمی کنگ ءِ منصوبہ تیار کتگ۔ بنشون ءِ ردا مہلوک ءَ بلانی تہا آسراتی دیگ ءِ واستہ لین ءَ 8 ءَ بگر 10 کلدار یک یونٹ ارزان کنگ ءِ سرکاری منصوبہ تیار ایں۔ آئی ءِ ردا گردشی وام ءِ حجم ہلاس کنگ باں، سرکاری منصوبہانی سرا عمل درآمد، وامانی ادائیگی 1.3 کھرب کلدار ءِ کمی گنجائش ودی کنگ بی۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ پاکستان یک دگہ مارشل لا ءِ اوپار کت نہ کاں۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءَ آکسفورڈ یونیورسٹی ءَ لیکچر دیان ءَ گوشتگ کہ پاکستان ءِ مستقبل آئین ءِ بالادستی، آزات عدلیہ و صحافت ءَ چہ وابستہ انت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی 100 انڈیکس ءَ 48 پوائنٹ ءِ کمی ءَ چہ 113,690 ءِ سرا اتکگ۔ انگت ءَ بوتگیں بیپار ءِ نیام ءَ 100 انڈیکس 114,044 پوائنٹ ءِ برزتریں سطح ءَ سر بیتگ۔ شہر قائد ءَ مروچی جمبر و ساچانی، جمعرات و جمعہ ءِ نیامی شپ ءَ اہل کراچی ءِ واستہ گوستگیں روچ ءِ نسبت ءَ سرد بوتگ۔ شہر ءَ کم ءَ چہ کم درجہ حرارت گوستگیں روچ ءِ مقابلہ ءَ 1.5 ڈگری کپتگ، 18 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔